بيك زميلي خالد وكل مشاهدي الزمالك اليوم عبر شاشه المحور، وينضم لي في هذه اللحظات سعيدنا ان يكون معانا نجم فريق نادي الزمالك كابتن خالد بوطيب المهاجم المغربي الدولي والمتالق في الفتره الاخيره مع نادي الزمالك. في البدايه برحب بيه على برنامج الزمالك اليوم مع الكابتن خالد الغندور، وبنقدم له يعني خالص تعازينا في وفاه والده وخالص تعازي كل اسره برنامج الزمالك اليوم للكابتن خالد بوطيب. Il présente ses condoléances pour ton père, pour toi, d'après lui, d'après la famille de Zamalek aussi et tout le monde. Dire Amin, merci, ça me touche et c'est vraiment gentil. Amin. حاجه مؤثره جدا من النادي، وبشكر النادي كله وبشكر كل الناس. يعني مباراه مهمه بكره، هو شايفها ازاي المباراه؟ يعني من وجهه نظره تعليمات مستر جروس للعيبه قبل المباراه دي والتعامل معاها بكره هيبقى ازاي؟ اوكي كومون تو بونس des instructions du coach, qu'est-ce qu'on va faire demain, comment gérer le match tout. Non, instructions, on va pas le dire, on va pas dire que ce qui est dans l'intimité. Après, le coach il a dit qu'il va falloir être sérieux, concentré, efficace, comme on a dit en conférence. Et c'est ce que l'équipe montre en ce moment en coupe. On a réussi à être en Angola et le dernier match, l'équipe a réussi à être très très efficace avec 4 buts. Et j'espère qu'on va continuer sur cette voie-là pour continuer une série et pour aller le plus loin possible, Inch'Allah. كوتش طالب من اللعيبه ان هي يعني تركز وتلعب بجد ومفيش بديل عن المكسب، واحنا فعلا احنا ماشيين في الطريق ده بقالنا كذا ماتش في البطوله الافريقيه زي ما حضرتك شفته في انجولا وفي ماتش كينيا في القاهره، وان شاء الله نفس الاداء يكرر بكره. يعني خالد بوطيب الجميع يعلم مدى امكانيات خالد وقدراته الفنيه والبدنيه، لعيب دولي بحجمه وجوده عن الزمالك لسه ما زال لديه الكثير اللي يقدمه مع نادي الزمالك، وجماهير الزمالك معقول عليه كثيرا ومنتظره منه الكثير الفتره الجايه. Tout le monde connaît les qualités de خالد بوطيب، qualité physique, qualité technique et tout. Et il dit qu'il manque encore à montrer. T'as encore dans tes jambes pour montrer et les fans attendent de toi en plus et attendent toi que tu montres ton meilleur quoi. Ouais bien sûr, je suis conscient, si on m'a recruté c'est pour amener un plus. Après voilà, j'ai un petit temps d'adaptation, l'équipe elle m'aide, après voilà comme on sait j'ai eu des petits soucis. Et voilà, moi l'essentiel c'est pas de marquer et tout, c'est juste d'aider l'équipe à gagner et comme ça on enchaîne les victoires. Moi l'objectif c'est d'être champion et de remporter le plus de compétitions possible cette année. هو عارف كويس طبعا ان النادي يعني النادي تعاقد معاه عشان امكانياته، عشان يطلع اللي عنده ويدي للفريق. هو كان في الاول كان في حاله ان هو بياخد على الفريق وبياخد على المكان وعلى البلد الجديده، بس اللعيبه كلها بتساعده والنادي كله بيساعده، وهو حاليا متاقلم جدا، وهدفه مش انه يبقى الهداف ولا حاجه، هدفه ان النادي ياخد البطوله والدوري والكاس وافريقيا وكله، ومش هدفه ان هو في كل ماتش يجيب جون، هدفه ان الفريق يكسب. يعني اخيرا يعني وجود خالد بوطيب في ماتش المقاولين اللي جاي في الدوري مطلب جماهيري، مطلب طبعا كل الناس مهتمه بيه. يعني التواصل مع الجانب المغربي المستشار مرتضى منصور كان تحدث مع مسؤول الاتحاد المغربي، عايزين نعرف اخر الاخبار واخر التطورات في وجود خالد في ماتش المقاولين. Dernièrement, tout le monde attend que tu sois présent pour le match Makaloun avant d'aller à l'équipe nationale. Et le président a contacté le président de la fédération, mais ils veulent savoir c'est quoi la réponse finale. Tu seras là ou tu seras pas là? Mais on la sait toujours pas. Ils sont toujours en train de discuter. Et voilà, comme c'est une date FIFA, on est obligé de se mettre au niveau de la sélection. Après, je sais pas comment ils vont s'arranger le club avec la sélection. Et moi, je serai en conséquence. لسه في مفاوضات ولسه يعني الاجابه النهائيه مش عنده، وزي ما النادي هيقول او زي ما الاتحاد المغربي هيتفقوا، هو يعني هيتبع الاتفاق اللي هيتقال. تمام، توفيق يا خالد. شكرا. يعني زميلي خالد ده كان لقائنا مع نجم هجوم نادي الزمالك خالد بوطيب. ما زال لدينا العديد والعديد من اللقاءات والحصريات، فقط ابقوا معنا في الزمالك اليوم.